شان چونینه؟ هر چونینه تر کار نی. جوڑ واجہ؟ چون اوڈے؟ وش آتکے واجہ، برابر ئے تو؟ چونی وشی برابری؟ گار بوتگی واجہ، چند روچیں کجا بوتگی؟ جوڑی ڈڈی وش، شما برابری؟ شوقی؟ می وشی بل، ما سک نوشی۔ تو چہ وتی وشی بگوش۔ پجا کار اڈے، سر کن تو، یواش یواش۔ شما شامبل کے اڈے؟ منو شامبل۔ اڈے، امشی شامبل۔ نہ، اڈے شی شامبل۔ ما گوشتہ بلکہ 2 متر قد بالا دی، 3 متر پہنا دی، شامبل تو؟ ہاں، ہمشیگن کہ گندگی۔ گڑا چی؟ جست چی؟ کارو چی شامبل؟ اچھا، تو سک تروندے۔ اسبانی حراب کن۔ تروندی پسہ تروندی۔ شری سر گپ جن کہ شری جواب بدے۔ شامبل، ما شو بلکی ہما وڑے نا، میموری پیموری وتیگا بکشن و گوشی و گوانکو وتیگا بدے نا۔ گہتر ہمیشی شما باز ہمیش میں دستا ہچ نبی ندرو۔ شما ہرچی بی دوست نہ، ڈیل ڈول شب چو۔ او واجہ ہاں، شما گو کہ وت شامبل و کار ہا، ہم منو چه کاریو ہستے؟ برو کاری بگوش۔ پہ من شہ شما مزنیں پسند بیار، گوہرام من جوز بکن، بلکہ آیاں بزیری۔ پچی چہ تو بزوری باز شرتریں۔ منتوار، بلے من پیسر ہمے 60 پس شمئی کاران دیاں۔ رند اگہ واجہ گوہرام لوٹیت من پہ آئی براں، اگہ نہ کہ ہچ۔ گوشار تر کار گوہرام نی۔ تو من شاسیران بیار۔ اگہ زران لوٹہ ہنو دیونت۔ نہ، نہ، نہ واجہ، یہ چہ گپ تو بل من پسان بیارو۔ من وت زانو تو پہ نوہان جان سیر چینکہ پہ مرادے۔ پہ پس گوشت ہچ گپ مور۔ منی دو چوک سیریں، یا جنکی یا بچکی۔ تو زانہ نا؟ او، من نزانو۔ وش، وش واجہ، پہ پس گوشت ہچ گپ مور۔ وش گڑا اللہ گنج رحمتان باوٹ۔ وش، اللہ میار۔ وش۔ شما پچوشی؟ شی چه حالی؟ او، پچ چوشی؟ که شما رو چی کرته؟ چادر تو؟ ها. چادر. دو ماشین تو ندی را. دو ماشینی بله، ندی. بله، شان من هنو دیشان دو روچ من می ملک روان تی آیان جالات بالات اینگول آنگول چپ راست. شامل پتو جوړ سپوست کنه. تو زنه چی کاری چیزی کرته؟ شما وتی کار کو شاہدور۔ شہر کسان شان داغ بود دلی ارکو۔ بلے پچی زنه تر دوژمنی چیزی هسته یا وام شین که تر بیر بوته؟ ای گپان بے۔ بر دو دو مزار بگے۔ بر بچہ حد کلمان شے چی نہیں۔ ہو بے۔ شمبل بیچارہ کہ موری۔ شما نازنے تا شان گچل گوگل ببوتین تا۔ چون؟ الہ مکہ شادور، مکہ، مکہ تو صبر، صبر، صبر۔ چہ دودا ہچی نہیں۔ سیمو ما، ما سیمو۔ تو نزانے گردن رگ لیٹ تا درو۔ بلے شما پچی چو کرتہ؟ شما گناہ میار چی بوتہ؟ شما رد وارتہ، شان شما را جتہ۔ شما را اشتباہی جتہ۔ برین، برین، ما شما را برین دوا۔ ما بوتین گورجیاں۔ چیز بہ، ما شما را برین دوا۔ اللہ، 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 مجل۔ مسور، ہچی نبوتا۔ ہچی نبوتا، مسور۔ تو بہیاری واج واج بجن چہ درد۔ شادر تو شر نکتا۔ تو پیسر پاسگاہ معلوم کتے، رند سورا جلسہ گپتے، نی لوگے بیارتے نا۔ چوشی کاران گری کی پاسگاہ معلوم کنگ ضروری ہے۔ تو چونی خبر کنے؟ ما والا سرپد نہ۔ تا من راست ودم من دیست کہ ہر سه نفران کپتگ اتن، ہون شیرگ اتن۔ جلک پرہ۔ من چہ تیارتن، اگه شان من دیرتر بیارتین، تو چه زندگی بوتن؟ مسور، تو مسور انکا۔ بچہ، شما زرآباد شتگ تے، پہ کار شتگ تے۔ چند روچ نبی کہ تو میدان کتا پدا آتکگے۔ اور یہ کئے بیتگ شماری جتا؟ ما بزانو۔ یک رندے شما منی لوگا ہاں آتکگ تا شمی جوست کو۔ ناکو جان، شما بلے، ہنی جوست کنی یہ برنامہ گا چون بیتا۔ یہ کہ کار پرنگی کنن، مئے ہزم گرن، ما بزانیں شریں، شما شتگ تے کار وست زرآبادا۔ شمبل جان، تو بگو پچیے؟ تو بگو شمار چون بیتا؟ تو مسور، ہچی نبوتا۔ حکیم جان، تئی بہیاری ہچ من قبول نہیں۔ تو تم دے چپ، تم دے گرہ نہ دے، ایک ایسی گرہ دے۔ سورے و درد کشی۔ آ، یا، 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 یا۔ من مات لوگا واب انت۔ رحمتر ہبر کن۔ چوش در بگیندیتے، دل پٹ بی۔ رند وتی کارانت موری۔ دودا! جنگ حالش بابا، تی سلام علیک، تی دوای، آ، مار حرام تو تیر کو دست بیر کنے۔ چی کاری؟ چیه بله؟ آخه بچه چوک لاله، پشیگی من شما قسم مداتی۔ شی شومی چوکی۔ شما نزانی چه کنگ چی گوما۔ بچه بره۔ بیا واجہ، بیا واجہ۔ دودا بره۔ منی جان، مبر۔ منی جان بگیریدی۔ بچه، دودا من صد بر تو نگوی لوگ در مکن۔ تو من دیم درو دنیا شرمنده کو بابه۔ شمبل، تو من چوک پچی ہر جا بر گوت برے۔ من تر کو مبری گوت۔ صد بر تو زان تو گپ شیگت کہ ای واجہ کار گند نندت۔ شیگ سیر شومه۔ شی حیراتی منی ہبر نزوری۔ من الان دیم برا تو شرمنده ام بچه۔ میر گوہرام، تو بلے، ما بزانو کہ جنوک کئے بیتگاں و پرچے جتگ انتش۔ شارش بکوشت شہر ترا لالے۔ بچہ شمبل، حقی ہبر تو بکن۔ انچو شمارم گوہ۔ ناکو باران درستان زانن، پہ کارگری و گریبی ما شتن زرآبا۔ واجہ گوہرام، این تو تی چوک دیم پہ دیم، من گوہ کہ میا۔ پہ زور، پہ حیلتی واجہ یہتہ وتی لچینتہ بر ما کہ من بری۔ چہ من دیم پہ دیم تی پہ گوہ۔ واجہ رند ما شتن زرآبا۔ با چنکرین کسہ ای کہ شی من بگوشم پہ شما، بلے چونی لائکی مردم، چونی شری مردم اتن ای زرآبادی مردم۔ ما پہ کار رپتگ اتیں، واجہ مارش اعتبار کو، دو سئے تن گرجہ مارش دا کہ شان بری بہا بکنی، ہر کدی شما بہا کتن، نو رند می پول بیاری بنو مال وت سوت پایده بزور۔ ہاں، من زانت۔ من زانت، پرچہ کہ زرآباد کسان داں مزن، میر امیر درو منی پجاروکاں۔ گڑا لازم شما منی نام گپتہ کہ شمئے سرا بروسا کتہ۔ ہنچو نہ؟ ارے ٹوپل بنے پشاری۔ ہم تو ٹوپل بندگا سیر نہ بئے۔ مئے سر وا درد کلام مگی، ترا کریچ پہ یا چای بروسا نہ کن۔ ترا زرآباد مردم پہ انچکیں تون گورجا ترا بروسا کنن؟ نہ چار دیش کہ بجا بوش۔ ناکو باران، من ترا دیم پہ دیم گوشاں، وتی زاماتا سرپد کن کہ یا برے گوستا مبی منی نام سرا آنگو وامی شہنی بکن۔ اشکنے نا؟ بچہ شمبل، بچہ منی نام سرا ہجا منی ناما بہا نکنه، منی نام سرا چیزی نزیره کہ من وتی اے واجنامی ہنچو پہ ادنائی و ہلو ہالو نکٹتا۔ اشکتے؟ بچہ نوٹوپ، بیموچ بو۔ تر وت تورگے نزان۔ تو ہر جا وت من مہلوک من نزاناں۔ تو چوری مردمی، بچہ کہ دروگ باندے۔ شال نہ بئے۔ شمبلی دیم روشنی یا ہر کسی بگندی اعتبار کن۔ شمبلی وتی ہوں پہ درست شیرکنیں زبانی نوٹو افشان چی گپا۔ گڑا رندا گورجا شما چی کتا؟ گورجا ملک بانہ بیت، مجبور بیت ببرن چابارا۔ چابار؟ ہاں۔ سرو بہ چابار انکا؟ من پہ مہانو ہمشان دیما بگوش، ما بغیر چہ چابار مشہد رفت۔ مشہد؟ مشہد؟ آن دگہ۔ ہاں، مشہد۔ مشہد۔ ہاں واجہ، ہاں پرچہ مرواں مشہد؟ ہر جاگہ ملکان ہدا کہ منا سنگت و ساڑی ہست، یہ رواں ہمودا پمشان دل سیاہ کنگا۔ شما من سنگتان کہ رشتینا؟ ہما سنگتانی کہ دائما کایاں من مہمان بہ، من سباہ پسے کشان پراہان بیگاہان پسے۔ من زاناں شما ہمیشتہ دل سیاہ کتگاں، بل شریں پرواہ نیست، شما منی نام گپتہ، پہ منیگی شما را شر ساٹتہ۔ اگہ نہ یہ ملکا شما یہ ژیمبی مشہد توکا گار بیتید، روم بیدے کہ شما شوہازا بشتیں۔ بس کن نوٹو، تو ہر کاری، تو ہر ہبری تو ہورے۔ بچہ شمبل ہکے ہبر تو بکن، رندا چی بو؟ ہمشی دگہ۔ زانہ چون بو؟ ما دگہ دی ہیچ جا بہا نبوتن، چابہارن گورجا بہا نبوتن، رپتیں مشہد۔ بلے شیو بگوشوں، مشہد و شریں قیمت گورجان بہا کو۔ یہتے ملکا، ملکا کہ یہتے مان کہ بوتیں۔ انچیں گراز، انچیں مردک اتاں۔ آہ، آہ، سران درد کن۔ درستیں کسہ ناکو جان ہمشی ات، شاہی درستاں۔ درستیں گپ و کسہ منی ہمشی ات، شمارا جت دا۔ بچہ شمبل، آہ۔ یہ کہ منی پجاروک نہ اتاں، ترا چینچو جت، چپت و سوراپک کت چگل دا۔ شری بس کن، بس کن۔ درو ما تی پشت در شتگیں۔ شری کار ہمشی شمبل تو کتگا۔ نی بگو چے کنے؟ پدا چہ، پدا دودا۔ چی؟ مجنی دودا۔ دودا کو نجنے۔ پدا دودا، پدا۔ مطلب تو ہمیں پہ کار برو دگہ ملک حیرات۔ تو چوک گوہرام ہے۔ تو منی سر دیمن برات جہل کو۔ سر بو تو چیه؟ واجہ دلگوش۔ شامبل گوتاؤں۔ ترا حق نیه گو دودا دگہ شہر برے۔ 10 روچ کہ سورے۔ من پشی ماشین زورتا، دوکان زورتا، تمام کاروبار شی شہر۔ پچی گوش پہ کار برو دگہ ملکے۔ بابا شی حیراتی۔ پیسر بجا۔ من لانکی نزور۔ بس وچ در وت لانکی، لانکی، لانکی۔ پیسر بو۔ نیست؟ چرا واجہ؟ ہنو چون کنه؟ شاہی نزانو، نزانو تو ہم ویل کن۔ بلے حق انت شریں کارے ببیت۔ افسوزی ہم پشان۔ ای واجہان ساعت ہبرش کو۔ ہر یک یہ چیزی گو۔ تو چو کجا ہبر زورے؟ تو چی کنے حالا؟ من گوشم شاہی گزارش۔ تو چیه گوشه؟ شاباش، شمبل ما اول گو گزارش کن۔ تو گزارش کن، پاسگاه وزان چون بکنتی؟ نه، نه، پاسگاه و چین گزارش نه، چین گزارشی که تلویزیون شنگی بکن، گزارش بگرون چه همی کشاورزان. دیگه وتی زمین کشاورزی دلالان مدین شاهی. من سک بزگ بی پشان. چوشین گزارشی. ہاں، گزارشی گرگ لوٹی۔ واجہ ہاں، آخ، مرین تو۔ دادا، دادا گلتاک، تصمیم کبرا چیه؟ تو انگت نزانی تصمیم کبرا چیه؟ کبرا زانم، بل تصمیم نزانم کبرا چیه کنتی. ہاں، بچار، آئی تصمیم گیپت یک کاریه یا یک چیزیه، کنگی یا نکنگی، ته دل وت، ته ذهن وت شور کن، بعد کار پکا کن. ہاں. هنی زانتی؟ نه. تو همشی که من گوشم، تصمیم یک کاری انجام بده یا انجام مده. بچار، ہنی کہ تو نلوٹے سیر بکنے، اشی تئی تصمیمے۔ بلے تو کبرا نہ ئے، تو گلتاک ئے، ہنچے؟ ہاں، پرشی کہ من پہ زور درو سیر کنوں، شی منی تصمیم نہ، منی پتئی تصمیم۔ اگہ تئی سیریں گڑا پچی منی پتی تصمیمے؟ نزاناں۔ اوہو، من حیال تو ہچ چیز نزاناں۔ حالا من نزاناں، شی تئی تصمیمے، کبرای تصمیمے، من پتی تصمیمے۔ قبل از تماس شما میری بچه‌های تصویر زنگ زد. کلی تشکر بابت همین آدرس زمینای کشاورزی که بهشون دادم. تنوع محصولات، آب و هوا، از همه چیز تعریف می‌کردن. آره. نه، ممنونم. خدا نگهدار شما باشه. او، سلام علیک، لوگ بانو. وعلیکم سلام، لوگ واجہ۔ باریں چیے کمے لوگ بانو؟ گد و پوچ و پہک در کرتہ، نکنہ ناکو باران کاران کنہ، مار چہ لوگا در کنہ، ہاں؟ نہ، اے گدان کہ من گیشینتگیں شما گوار کنگی نہ۔ رنگش ہم لگوشتہ، دگہ من وتم دوست نبی کہ تو شان گوار کنہ، برے لیب جاہ و دیوانان توکا گزارش بگرے۔ او، تو گڑا شرتر زانے۔ بابا، شما بلے باز بلدے۔ یا روچے دلدوست پتون دی۔ گوشی پیش برگ ما بازے۔ گوشم پچی؟ گوشی دلدوست یک اتوی ہے پوچی، سئے اتوی ہے مودی۔ باور کن۔ گوشم باند تو ہم من مگوشہ ژیل بجن و اتو بکن مودان و دگہ ای ڈکانو نگرہ ہاں۔ نہ، نہ، دگہ تو ژیل مجن، مود پہ من اتو مکن۔ اے کوٹ یکم پشت سرتت من دوختہ۔ بار تیوچہ ہنو گور کن شر بیتہ۔ برابر این گڑا۔ سارے داشتہ منتوار۔ ہاں، باریں چون اتکو؟ ہاں، ہاں، ہاں۔ رپتون بانک۔ ای زرانو ہم دیم داد دگہ۔ پہ ہمی کشاورزان زرآبادی۔ آن حساب تو کرے۔ بچا، ہنو دل جمع بود۔ شر، ہنو گوانک بجن و زرانی حالش صحیح کہ۔ زرانی حالش ہم صحیح کنون، دگہ حالی ہم۔ بچو و تو مشورت گرون۔ یک ارمان من ہا، ای بلوچستانی درو جاہ چک زرآباده۔ ایشان کہ مارش جد، ای دلالان تو گوشہ چون کنن؟ شان زورن درستین کشاورزانی کہ یک سال زحمتش کشتہ، یک روچ شانی بار زورن تو برن بهای کنن۔ شی گڑا واشین کاری؟ ہاں، راست گوشے، بلے اے کشاورزانی بیچارہ کہ اینچو زحمت کشنت و تا یک نفر پہ یک روچے بار زیری تو را بہا یکن برابر انت۔ ہنکہ بلکہ آیان فائدہ گیشتر چہ کشاورزیں۔ وت میری چیون گپ جت؟ ہمشیگہ شی یک گزارشی باد بگرون۔ حقیں گرگ ببیت۔ رندا من نرپتو مشہد، وت ہمی کارخانہ والا من گپ جت۔ من گوشتن کہ واجہ شان کہ درستین وتی اسباب یارن کشاورزی چہ ہرچی بی، ہرماگ، زیتون، اموز، شان بزوری۔ شان نیا ادش بہا کنن، شانی ماشینا حالی کر روان۔ شانی پہ کشاورزیان واجہ مفت برن، بی کراہہ۔ واجہ نہیں؟ باز شرین۔ گڑا تو یک گوانک بجن، زرانی حالش صحیح بکن و اے سوج و سرانش ہم بدے گپانہ۔ من حیال ہم باز گل بین۔ خدا ہم چہ تئی کار باز راضی بیت۔ ای گپان شہن جنون دون یا روچی ای واسطہ دلالان کشاورزانی یک گزارش ہم شوقی نگرون۔ انشاءاللہ۔ یک گوانک بجن پر عزت کن۔ الو۔ سلام پیروک جان۔ جوڑی ڈاڈی شما واشی برابری؟ شاہ جان شا چون رند شان؟ پیروک، شمئی درستیں واجہ زران من شمئی حساب رے۔ ہاں ندرو۔ دگہ یایگ نبو۔ دگہ باری؟ نہ، منتوار۔ زان چون کن؟ دگہ باری سوج تدوں۔ یہ شمارہ پہ شما دیمی دو ندرو۔ زانہ چون بکن؟ مہربانی ہم استانیان دلگوش۔ حاضری کہ پرش زمستانی جشنوارہ بنگیج بوت۔ یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. گرتک؟ گرتک، چوک۔ ہاں، چی؟ اے سرجانی پوشا شر انت یا بدلش بکنے؟ تو مروچی چو گیمورتگے، دگہ حالی تو کائے۔ ترا چونے؟ باری منی ناکوش الم کاینت؟ الم منی سیر منی مات جان؟ ہو۔ زان تو سرپد نبوتے تی پتے گپانا؟ دودای گو کش لوگا در مکن۔ اگہ باندا مبیتیں، آ کیلے کن، آس روک کنت۔ تو مگہ تی پتا نزانے؟ بلے۔ شما تو ملور دلگران مکن۔ من نزانوں تئی جوش بجنوں یا کہ دودای جوش بجنوں۔ لیکن تو چو دودای پیما پہ سانگ و سیر راضی نہ ئے۔ گوشد ہر چیزی کہ شمئے مروچ و بانداتی زندے، گوں وتی پت و ماتا گپ جن۔ حالا منی پت ہچ گپ جنگی نہ انت۔ من انچو حیرانوں۔ ندرو، ترا چی گپے دگہ؟ من تئی مات، گوں پتا نتونے گپ بکنے، گوں من گپ بکن۔ تو چی چی لوٹے من بگو۔ چی بگوشوں؟ من تو ہچ بری باروا گپ نجتہ۔ ہنی من ہچ نزانوں چی بگوشوں، چون بگوشوں۔ من نزانوں واللہ۔ شما من گنوک کرتہ۔ من نزان دگہ چیے بکنوں۔ شہ دستی تو تی براسا۔ بلے شما من جست کو منی دل لوٹی یا نہ؟ نہ، جست نکتہ۔ بلے ہنی بگو تی دل واہگ چی انت؟ ہنی؟ ندرو، گرتاک جان، تو وت زانے منی ہبر چینچو تی پتے کرا روت یا نہ۔ ہنچو کہ من ہچ ہبر نکنوں، تی ناکو، تی ناکوی جنی، ناکوی چوکان درو گوشن جنتی دل نکشیتے۔ جنت راضی نہیں۔ مگہ چی؟ جنت درآمدتر یا جنتی دل نکشیتے؟ اگہ الم من بروں بگوشم کہ تو دودای دل نکشیتے، گوشن کہ شان ما شان پنت دنتے، شان نیلیتے۔ بلے گل جان، تو من الم کن، من بگوش، تی دل نوحان لوٹیتے انہ؟ نہ۔ نزانوں۔ منی پک پکر و حیال پہ درس و دانشگاہ پہ دیمروی انت۔ نہ پہ سیر۔ منی مات جان تو بگو۔ ہنی منی سیر وہدے؟ من چک، گرتاک جان۔ ما درو چہ تو کستر بیتگیں، مارش سیر کتہ۔ گڑا شریں کاری اش کرتہ منی مات جان۔ منی پت و منی ناکو گوشن نوحان سیٹی سرکارے، ہنی شمئے سیر ببی۔ زاناں مردم پہ سیٹی چارن؟ نہ، ندرو۔ سیر کنگ پہ سیٹی نہ انت۔ اگہ پہ زر و مال حال بوتیں کہ من پت مزنیں مالداری بوتہ، من پتے دیوان رندانی دیوان بوتہ۔ بل پتی پتے ہیں مال حالیاں چم نہ جتہ کہ من لاپ بدنتیں۔ بلے گرتاک جان، مردم سیر کن کہ تہنا مبیتیں۔ یہ دیرسرین زند ہمراہ ہمراز لوٹی الکاپی۔ منی مات جان، تو وت گوشے ہمراہ و ہمراز۔ اگہ تئی ہمراہ تئی ہمراز مبیت، گڑا شور چیے؟ راستیں۔ یہ راہ پہ ہمراہ و ہمراز وش۔ منی ناکو ناکوزات زرگل کہ وتی دوتشہ پہ وانگ نہ۔ گڑا باندے کہ من درس و دانشگاہ ہلاس کو، کاری دراتک۔ من الم؟ تو وت زانے الم من نہ الم۔ من چیے بکنم؟ من دستا چیے بیت؟ ندرو۔ دل کنت پریات کایاں منایا، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت پریات کایاں۔ گوں دزگوہاراں، گوں دزگوہاراں، در کپت چہ کلا دیم پہ کشاراں، دیم پہ کشاراں۔ آ پر بہاریں سبزیں ڈگاراں، ما ہر دوئیناں قدم جنانا۔ دل کنت پریات کایم منایات، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت پریات کایم منایات، آ گپ و گالاں، آ ماہ و سالاں، آ گپ و گالاں۔ ہزار باندے جاہے نہ رو نادرو۔ باندا؟ ہاں۔ باندا من چاروں، اگہ شمبل کار مبی، نہ، پرچہ نادرو؟ باندا گوہرام میران چوکانی گند و نند و مال و حال انت۔ گڑا منی گوشت پہ ہمے پس کوش و کارانی کنگ، من ہم ترا گوشاں ہمراہ ببے، من تو ہوری ریم و کمک مدد کنیں۔ تو زانے من پہ چا چطور گوشم؟ شر۔ گوہرام ہم منا گوا، مزار بگوش، پہ ہمے زوتی دودائی سیر انت۔ وتا تیار کن، آروس گرم بداری۔ گڑا من گوا، یہ چی گپی؟ مزار، پہ تو دل جانی سنگت چی کارا نکن۔ یہ چی گپی؟ نہ منی چوک وتا تیار ٹائٹ کن، آمادہ کن، وتا برابر کن۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دردانی بانو دوچی گدارا، سیاہ مپرانا لڈو ورانا۔ دردانی بانو دوچی گدارا، سیاہ مپرانا لڈو ورانا۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ بابا شاد کن، شاد کن، آروسی سیر دل پروش مچا۔ من پہ تو الان چای آرن، تی گٹ گرم بیت۔ وا؟ گٹ پچ بیت گرم جن بجا پہ ساز شادی آروسی بجا۔ ہاں۔ تعمیر کے ساز کن۔ جم جم۔ بیا۔ یہ چاہ بر گٹ پچ بی۔ بکٹی۔ من زانم تو تو شام مجن آرے تو نبارسی۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ ہدا حیر بکن، ہدا حیر بکن، ہدا حیر بکن۔ کجا ماشین؟ دودا، نوٹو پہ ملک و میتگ پر کتگ ات کہ دودا چہ ماشین سوار انت و بگیر و بدار و سک شوقیں۔ ما باور نکو، ما گو کہ دروگ کہ دیگہ لیٹ دیں سفر۔ بلے گندر نہ، سک شوق تو۔ چی رشوہ شمبل جان، رشوہ۔ تی ناکو گوہرام دکان کو کشت دا مارا، اے گاڑی کہ انچے چیر می پاد کو کہ ما روش پوار بکن وتی۔ وجدونه؟ چه روش پی؟ من تا۔ واہ، شر ماشینی۔ ہو، چی بته؟ تو می زانه می پیسرگیں کسے۔ ہمیش انت کہ من مانگ، من مانگ پان من ناکوزا تو شک دگہ گپی مروچان جنه شی، شی ما ہانی سیر گریں۔ گوشت تو بمان وتی ناکوزا تن گڑا ہانیگیں سیر ہم بمان، ہم باند پوشی۔ شر نہ انت ہیالو؟ شر نہ، شر نہ، ہر چون شمبل جند کہ ہانی گواستا۔ من پتے ہم باجی انک تو زانو چون نہ۔ آئی گہ نہ باجی۔ آئی گوتی سیٹیں برات گوشتگ و بستہ دگہ مار کیا مردم حساب کن۔ آہا، تا دل باختہ۔ اڑے چیے؟ چی اینچکیں گپے نہ کہ تو چو پریشان ئے؟ شمبل، شی اینچکیں مزنیں گپے نہ۔ ہر چی ادگران گوشہ تو ہمشی کہ گوشہ۔ تو وش زانہ شمبل، شی ٹوہیں گپے، شی مزنیں گپے۔ اے گپ یا عمری ہمراہی ہے۔ تو چیے گوشے؟ برادر، من ہم زانوں تو چیے گوشے۔ تو سرپدے؟ من گوشوں یا دلی ہبر بزو یا مردمانی ہبر بزو۔ یک چیزی من تر شوش کہ ہچ بر بیحال مکن۔ یا وتی دلی ہبر زورہ دیما روہ یا دل چیر پاد کنہ۔ شی زندگی ہیں۔ من تر گوشتم، من زانوں، تجربہ من ہا۔ تو اشکتہ؟ تو اشکتہ کہ گوشنت دل میر انت من چاکروں، دل کہ نہ منی من چیے کنوں؟ شمبل، دل نہ منی منی، ای دل بی صاحبی نہ منی کسے۔ شان پہک زانوں۔ من کاروس بوتوں، شان پہک دی۔ تو نہ زانہ، تو ہور نہ ہتہ، تو نہ دی من کسے آنہ۔ تو شما چی بکنو الان پتو؟ تو ہر چی بگوش من پتو کنو۔ من شون کار ہیچی۔ من سر ندریں پتو دودا۔ تو چون ملور پریشان؟ دست تیز کن۔ ای پس بکش، ترونچه کن، آیگ نارشت کنی۔ او گوش بدار، جنت، او گلاشن لوگ صفا کرگے۔ شما گورسه نتون بکن۔ او میران شما راه هم۔ گلاشن واجه بهرام۔ هر وقت میران بیته، شما ره خبرانه کنه، یه ورق عد بن، مزارم هسته، مدد کن، الله خیر کن۔ ایم دویدا۔ اے دویدا واللہ نزاناں چون انتی۔ گارے۔ منی سک پریشان کتہ۔ منی پت، او منی پت۔ ہاں منی چوک۔ منی ما گوشی دمانی بیا۔ ہانی پیداگو۔ مزار جان، دویدا داد نہیں گو تو گپ گار بکن۔ گوانک بجن گوش بھی نداروں۔ پس بدن۔ اے، ما اتکو تئی مدد کنگا، دویدا گم گپ ٹالا نیاتکو۔ اچھا مزارک بیا۔ ای زران زورے رئے بازار۔ من نیوگ زورتا کم ہے۔ شان زوت زورے و ہن بیدار۔ اگر گوش بدار، اگر دویدا دی، بگو جلدی پت گوشت بی لوگا۔ چرا واجہ؟ برو بچو۔ ناکو گوہرام کار سک برابر منی پت۔ لوگے دپا کستر پادی ہشتہ مردمان وشات کبوشی۔ آ من چوک گوہرام کار برابر ہیں۔ ہمیں چونکہ جنت گپ خبری ہے، زبانی بندے بیتے۔ ہاں۔ بس یہ عادت من ہچ واش نبی۔ ہاں نا۔ بچہ فقیر چوک، بومپان بہ ماشینان یکی کیشکی مکشی۔ من نام مزار ہیں۔ شر مزار۔ ماشینان کیشکی بیر مبی۔ یک کیشکی آیان بیر بی، گوشان تو بوراں۔ تئی گوش وا انچو برابر نہ۔ بلے تو وتی گپان تچک بجن۔ ہنو لازمه کہ تو گپ جنے، وتی واہگان بگوشے۔ ہاں۔ شر۔ اللہ میارے۔ ہاں، مروارد، حیریں؟ گلتاک ات۔ گلتاک؟ چی گو؟ گوشتی کہ اے شپی ناکوئی یت۔ ہاں۔ نزان کہ چونکا وتی گوشگ و واہگان تہ دیوان بگوشیت۔ ہاں۔ واجہ تو بچار، دودا ہمی گپ جت، مغربی اہتگ دپ دوار۔ من نتونم وتی گپ وتی پت بگوشم، من شی حیرانی گپی مروارد کہ یکی متون وتی گپ وتی پت مات بگوشیت۔ تو گوشے کہ من تو نتونے یک کاری پشام کنے۔ نہ، چہ کاری توانے بکنی پش؟ چہ کاری؟ راستے، کاری نبیت۔ شی وتی دواری گپش۔ برے، برین در دیگه۔ خدا وت خیر بکن پنیشا۔ راستی شمبل، مروچی دفتر توکا ما درست نشتگ اتیں۔ گوشتش یک قفسه و لہتے کتاب بیارن۔ شمبل نبیت ہر روچ 1-2 ساعت می مدرسه دانش آموزان بیان لیبجا ہمودا کتاب بوانن؟ او، وش نہ؟ برابر، برابرے، وا وا۔ مروارد، من ہمیشہ گوشتہ من لیبجاہ یہ چیز کمے۔ آبزا ہمیں کتابخانہ بوتہ۔ ما شمارا ہم بازیں کتابی ہدوار۔ قرار بوت کہ ہر کس تہ لوگا کتابی چیزی ہست، بیرتش ہمو لیبجاہ۔ کتابخانہ ہم روچ پہ روچ مزنتر بی، مردم ہم ہر کس کہ لوٹیت کتاب بوانیت، ہمو لیبجاہ بیاینت۔ دین، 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 دین۔ واہ، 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 واہ۔ باز وشے، باور کن۔ برین دیگه۔ برین۔ شوگری مسترین بیچارہ، خدا رحمت کن، کراچی وانتت، بیران بو۔ او آ دگہ شو منتوار۔ لشکری، آئی ہم دم بیچارہ کویت ات، تو ساعت بی کوتا ژند پندے۔ بیچارہ پکیر رو کدی کدی چست ہیری کن۔ خدا خیر کن۔ سک بزگیں بیچارہ۔ دنیا ہلاسیں جاہے۔ بلے من برات۔ جی۔ اگہ انشپگیں شپ دیوان گران مہ بوتیں، زانت چون بو؟ مردمان کلاگی بوتیں۔ ہر کجا رہیں جوست گران۔ مسیت پہ نماز رہیں، ہمے سیر بارو گپ کنن نا۔ باور کن، اے مردمان چہ ما شما گیشتر سہی انت۔ میران جان۔ مروچگیں مردمان جرس پرس بل۔ پیسرتر درست چیز صحیح ہیں۔ حالا داماد کجایه؟ من لوٹے زوتر جوست کنوں، بلے مئے لوگ بانک زوتر ما جوست کو۔ شتہ ڈنا۔ ہاں، نکیتے۔ شما ہچ نہ وری؟ بزیری بوری۔ رفتہ ڈنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام۔ سلام۔ پہلی لوٹ، من کملو دیر رستوں، پہل کنی۔